نعاود نواسي باسكو مانيش نلحق على لي كيسيون اي لي كيسيون سي لي ميم يتعاودوا. جو في جوست نعاود ا زيرو وجوست ركزوا معايا شويه. لو كندا باش تروح لها لازم كاين 3 طرق. الحاجه الاولى كيما كامل لي بيي سي تتزوج. الحاجه الزوجه سي تقرا تجي كوم اتيديون تقرا تكمل قرايتك ابخي دوموندي لا ريزيدونس كوم dans le valet تاع diplôme canadien. La troisième des choses c'est avoir un offre d'emploi. Si واحد يعطيك offre d'emploi كي يعطيك l'offre d'emploi demander un permis d'études تجي لهنا تخدم وبعد demander la résidence dans le valet d'avoir expérience canadienne. Et la troisième des choses c'est l'immigration. Les gens اللي راهم حابين يقراو l'étape الاولى اللي ديرها باش تقرا l'étape الاولى اللي ديرها c'est avoir admission. Pour avoir admission الحاجه الاولى لازم تخير لا province وين راك حاب تقرا. كندا فيها 10 province كل وحده عندها لوا كل وحده عندها دوموند كل وحده عندها حاجه صديق تخير وين حاب تقرا. بعد ما تخير واش راك حاب تقرا الحاجه الزوجه tu contactes les écoles. بعد les écoles تبعث des emails يبعثوا لك des admissions. admission من école tu passes à autre chose يقولوا لها الفيزا. باش تحط الفيزا تاعك نهضر لكم شويه برك لي دوكيومون تاع الفيزا ديتود. الحاجه الاولى هي لادميسيون تاع ليكول. ليكول كي تكونتاكتيو ليكول دومونديو السكنان تاع ليكول يعطوكم ورقه باللي راهم قابلينك تقرا عنده راهو حيسكنك عنده ويكتب لك من تحت لا سوم شحال راهي راح تستقام لك كلش. باغ اكزومبل في لادميسيون استقامت لك 15000 دولار. انت 15000 دولار لازم في لا دوموند دو فيزا تاعك يكون في الكونت تاعك ونقولوا 17000 دولار صدير زيد 2000 دولار تاع ماكلتك تاع حياتك. هذيك تحطوها ومن بعد تعاودوا تخرجوها. هذيك على بالنا بلي صعيبه مي ماهيش صعيبه بزاف في الجزائر. تكريها تشوف كاش واحد في لابنك يديرها لك ماهيش حاجه صعيبه. لا كنت انت خدام في الجزائر يدومونديو لك فيش دو باي اتستاسيون دو طرافاي اي افيلياسيون بلي راك اسيوري مع لو باسبور مع لا دوموند دو فيزا ديتود مع l'assurance de voyage. هذا le dossier تاع الفيزا d'études. Il y a pas Mido, il y a pas un site officiel pour l'inscription. هنا في كندا شاك ماشي كيما الجزائر شاك ايكول شاك يونيفرسيتي عندهم ادريس ميل عندهم سيت تدخل للسيت تاع ليكول تاعك اللي راك حابو تقدر دير لابليكاسيون ثم تقدر تبعث لهم ايميل سون تري اورغانيزي ريبونديو على الميل قبلوك ولا ما قبلوكش يعاودوا يعيطوا لك في التليفون يبونس با لي زونيتي كيما حنا في الجزائر ايتو نو يعاودوا يعيطوا لك نورمال. هذه الفيزا واش قلت لكم ومن بعد تكتب اون لتر. لاستوس تاع الفيزا ديتود اللي حبيت نقولها انه تكتب اون لتر باللي كومون تو كومونس لا لتر كوم بور لي ستوديون اللي يحبوا يحطوا الوسمو. Tu commences la lettre تقول محمد بن سعيد بن مانيش عارفه وشنو diplômé de l'université d'Alger option droit ou je sais pas quoi. تكتب تقول je suis algérien j'ai toutes les qualités pour réussir en Algérie mais je suis attiré par le Canada et tout. C'est juste exemplaire تاع une lettre تقولوا ابخي تحط الوسمو. تاني كاينه حاجه في الدوسيي تاع كندا هي لو دوسيي دو بيان صديق عندك يماك عندها ابارتمون تحط الوسمو عندك باباك عنده جو سي با كوا تحطها عندك موطو حط لا كارت غريز عندك ماهيش عارفه وشنو حط كلش يقبلوا هذوك صوالح صديق بور بروفي كو tu peux payer tes études. Si ما كاش خدام وباباك il va te prendre en charge باباك يسني ورقه بلي il va te prendre en charge تحط لي فيش دو باي تاع باباك تحط الكارت غريز تاع باباك تحط كلش. هذه الفيزا ديتود اون باسي. كي تدير الفيزا ديتود كي تلحق لكندا لايغوبور يعطوك ان بيرمي ديتود لاصق معاه ان بيرمي دو ترافاي. tu as le droit de travailler 20 ساعه في السمانه تخدم وتقرا وتخلص لي زيتود تاعك. يفو با بونسي على دراهم كي تكونوا في الجزائر. هذه الفيزا ديتود. الحاجه الزوجه هضرت لكم على لي جون اللي نافيغيو اوفر دومبلوا سا سي بور لي جون اللي عندهم فيزا توريستيك تاع 10 سنين. كي تجي ما تروحش لكيباك تقعد تبع لي في القلب اللوز تاع الكيباكيتو ما تروحش للكيباك ما يمدوش فيها اوفر دومبلوا باسكو عندهم بزاف الناس. روح لي بروفانس وين كاين وين يزون بوزوان دي جون تشوف دي زوزين ثم تشوف دي اتوليي تشوف دي ريستورون تشوف دي تروك هكا يعطولك يشوفوك بلي سيريو ايتو يعطولك اوفر دومبلوا. جوست ان امبلويور يسيني لك ان اوفر دومبلوا تحط اونلاين دوموند دو بيرمي دو ترافاي يعطولك اون اوتوريزاسيون دو ترافاي. tu commences à travailler عند هذاك السيد اللي عطاك لوفر دومبلوا. après tu vas avoir expérience canadienne. juste تكمل الاكسبيريونس كنديان تاعك تحط لا دوموند دو لا ريزيدونس dans le cadre d'avoir expérience canadienne. la troisième des choses اللي هي l'immigration.
انا ننصح les gens l'immigration le site pour l'immigration. Juste دقيقة, j'ai envie de bloquer quelqu'un, je sais pas, واحد الفيروس دخل في اللايف. Comment ça bloquer? S'il te plaît, اللي عنده كلمة مليحة يقولها, اللي يحتاج حاجة يجي يقول, بصح اللي يجي يحل فمو هنا عندي, je suis pas en train ni se montrer, ni je sais pas quoi. Je suis en train de conseiller des gens qui ont besoin des conseils. Autre chose, oui, nous sommes l'immigration. انا ننصح les gens اللي يديروا l'immigration c'est les familles parce que واحد كي يكون en famille عنده la chance بزاف parce que قد ما يكون عنده دراري قد ما يزيد في les points. Pour l'immigration تدخل للسيت تتخيل البروغرام تاعك, كاين لي بروغرام اللي راهم دوكا, كاين لو كندا اتلانتيك, كاين لو بروغرام اونتاريان دي فرانكوفون, وكاين الكيبيك راهي مسكره دوكا ماهمش اكسبتيو. Tu choisis le programme. Chaque programme a des options. Qui trie le programme, tu passes entrée express, tu fais l'évaluation. On a trop l'évaluation. Après, tu passes à le compte CIC. Le compte CIC, هما وحدهم يبداو يقولوا لك خصنا attestation du travail. Les tests à la langue هما les plus importants. ما تخافوش منهم, ماهمش حاجة صعيبة. Tu passes le CCF, تجوز un test على الفرنسي يسموه TEF. Test d'évaluation français. C'est un truc très très facile. Il يحتاج exactement des infos à le test de français. يبعث لي sur privé de la page نفهموا exactement c'est quoi le test. ماهوش حاجة صعيبة, ما يدومونديش maîtrise بزاف de français, il demande juste شوية de concentration. Tu télécharges les documents تاعك, تبعثهم وتقعد تستنى. Ils vont te répondre s'ils demandent beaucoup d'informations. أم يعاودوا يرجعوا لك يقول لك خصنا هذه وهذا ما كان. هذا هو grosso modo c'est quoi les modes كيفاش تقدر تجي لكندا. Bon, فاتح بن ça va الحمد لله, merci. السلام عليكم, حبيت فيزا كندا. J'espère que فهمتوا exactement واش قلت. فهمتوا واش قلت شويه à peu près. Bon, live انا هذا دوك je vais l'enregistrer. Les gens اللي يلحقوا روطار ولا ما فهموش un truc ولا يعاودوا juste يسمعوه. Autre chose pour avancer et tout, si vous avez des questions بعاد على واش قلت, c'est-à-dire واش قلتو اللي يحوس عليه يروح لللايف. ما تزعفوش مني يسير يبعث لي واحد كيستيون قديمه نقول له روح لللايف, باسكو تاني لازم تشوفوا, لازم تحوسوا, لازم il faut pas تكونوا c'est-à-dire هكا قاعدين والناس. je suis en train de vous orienter, de vous aider un petit peu. بصح زعما دي كيستيون هذوك اللي on les a dépassés ما نقدرش نقعد نعاود نريبوندي عليهم. عاودوا رجعوا شوفوا اللايف. Ok, Mila, tu as eu l'admission. Annie معاك. Pour une maîtrise à Montréal, جاتني grave غالية. J'ai raté ton message. Est-ce que tu peux me le refaire? جاتك غالية. Mais كما دخلك دوكا في دراهم, ما ديتيش الفيزا d'études, وعلاش tu penses à des choses négatives. ديتي l'admission. Prends l'admission تاعك. Et روحي تجوز جديد دوسي تاع الفيزا ديتود تاعك. كي تدي الفيزا ديتود تلحقي لايغوبور, برون لو بيرمي دو ترافاي تاعك, روحي خدمي, روحي لونيفرسيتي قولهم انا عندي هاد الدراهم, عطيهم واش عندك, ابري قولي لهم جي بوزوان دو ترافاي ان بتي بو افون دو كومونسي القرايه. Tu commences à travailler à l'avance, tu travailles, tu fais un petit peu d'argent, après tu commences la formation تاعك. جاتك غاليه حبيتي تبدلي, تعاودي ترجعي لونيفرسيتي تاعك تقول لهم جو ميكسكوز ما قدرتش نقرا عندكم. Et tu changes l'université ou خلاص. Il faut pas, نتيا déjà ما ديتيش الفيزا, bon je sais pas راني نقول لك هكا بالك ديتيها, ما ديتيش الفيزا et تقعدي تخمي على الدراهم. Prépare, dès l'admission, prépare ton dossier de visa, déposez le visa, dès le visa, après on parle à autre chose et يقولوا لها دراهم. Dans n'importe quel projet, il faut pas penser, il faut pas تكسروا روحكم des choses négatives au début. Il faut penser à des choses positives. Il faut suivre les rêves تاعكم, اللي حاب يجي يقرا, اللي حاب يجي يخدم, اللي حاب يدير avenir pour ses enfants et tout. Il faut penser à ça. Après penser à ok, c'est difficile, c'est cher, c'est le bird, c'est. هادو c'est autre chose. Je venais pour la procédure pour la famille. Pour la famille, قلت لكم c'est l'immigration. Choisis un programme عمر
عمر لي دوكيومون تاعك télécharge tes documents passe les tests de français les tests de l'anglais يحطهم sur le site et attend une réponse. هذا واش نقدر نقول لكم ça prend du temps. ما فيها والو كندا ديزولي خير منها دزاير خير منها حق ربي عشت 4 ans في مونريال ما كاين والو. وي دونك سي تو ما نجحتش في مونريال بوندون 4 ans ما نقدروش حنا نحكموا بالاكسبيريونس تاعك على دي جون نجحوا كلكو موا في مونريال ولا في بلاصه واحده اخرى.